ویور سردی ݙیکھو، دھند ݙیکھو۔ بھائی جان، اے جیڑھی گلابی اپݨی ٻدھے سے، اے فٹافٹ کرنا تے کہی ݙیسیں متھے۔ ہاں ہاں، چلو مقرر کرنی تو بعد، تیری مہربانی۔ ہاں۔ ڄٹ ایویں ہوندے نے، جراباں پاتی ودے رہو۔ میں ڄٹ تے کائنی، میں پہلی دفعہ پھسیا ہاں۔ چلو منٹ مار پھسیا ودیں۔ آرام آرام نال سٹیں جو جگہ ویچا نہ ونڄے۔ السلام علیکم، السلام علیکم، ٹھیک ہو؟ اے کیا چیز ہے؟ روٹی؟ کݙے ویندے پیو؟ مانیاں گھنݨ؟ واہ سئیں واہ، ونڄو۔ سی تے کن لڳا ودا۔ سارا گند کٹھا تھی تے۔ رستے تے نہ رکھیں، رستے تے نہ رکھ۔ ہیلو ایوری ون، السلام علیکم۔ کیا حال ہے؟ ٹھیک ہو؟ طبیعت ٹھیک ہے؟ تاں اڄ سردی وی شدید ہے تے ساݙا ہے وی اڄ کم دا ݙینہوار۔ چلائے سے اساں بور، کوئی راڈھے اساں کے پاݨی لینے سے، لیکن اڄ ݙیکھو کہ ہر طرف دھند ہے کہ سردی میں فل شدید تھئی کھڑی ہے۔ گندم دی فصل ہے نا، گندم دی فصل کوں اگر بندہ ٹائم تے پاݨی نہ ݙیوے، اوندی خوراک دا خیال نہ کرے، اونکوں کھاد نہ ݙیوے، تے ولا او ایویں سمجھ بے فائدہ ہے، بیکار ہے۔ تاں ایں وجہ واسطے اینکوں ٹائم تے پاݨی ݙیوݨا پوندا، ٹائم تے خوراک ݙیوݨا، کیونکہ نفیس فصل ہے اے گندم والی۔ ایکسپیریمنٹ واسطے تہاکوں میں اے ݙکھا ݙیواں، اینکوں ہݨ کافی ٹائم the یعنی کہ اے رڑھی پئی ہے، یعنی کہ ایندے وچ داݨے چھٹے پئن۔ اے ہݨ ڄئی پئی ہے کافی ٹائم the, ہݨ ایندا رنگ بیکار تھیا پئے، اینکوں پاݨی لڳسی تے ٹھیک تھیسی۔ جب تک پاݨی کائنا لیسن، اے ٹھیک کائنا تھیسی۔ کیتے تھے دیسی جگاڑ، ایندے اڳوں تھل ݙے جیسے بند تھی ڳئے۔ بس میں کہ ٻدھݨ کے لیے بجائے ہݨ پاݨی سارا تھی کے جمع تھیا کھڑے۔ بندہ صاف ستھرے کپڑے پا تے ودا راہوے، کم کوئی نہ کرے، پیٹ تے بکھ مر ویسی نا۔ تاں ویور پیٹ دی خاطر آخر کجھ کرݨا تے پوندے۔ اے ݙیکھو کہ پاݨی سپیڈو سپیڈ، اے ہݨ سپیڈو سپیڈ ویندا پیا رڑھ دے وچ۔ سونا یوریا اے ہے، تاں ایں رڑھ واسطے ہے۔ پہلے ایندے وچ کھاد چھٹ چھٹیندوں، تاں بعد وچ ایندے وچ پاݨی آوݨ ݙیسوں۔ ماشاءاللہ ویور، ایں سائیڈ تے سارا پاݨی آ چکے۔ تاں ایندے وچ میں کجھ کھاد چھٹ وی کیتی ہے۔ تاں ہݨ بس پاݨی وی لا ݙتے سے۔ یار پہلے ہک ݙو ہن، ہݨ ݙیکھو پنج ست آ ڳئن جیکے۔ اے ہݨ کیونکہ پاݨی لڳدا پیا نا، ایندے وچ چنڈڑیاں ہوندن، کیڑے مکوڑے ہوندن، او نکلدن ٻاہر۔ اے بس ول انہیں کوں اپݨی خوراک سمجھ کے کھا گھندن۔ سارے بگ انجوائے کریندے ودن۔ ٹھنڈا ٹھنڈا پاݨی ہے۔ ویور جیڑھی فصل ہے نا ساݙی، اے سب توں پہلے پہلے کاشت تھئی ہوئی ہے، یعنی کہ جتنا وی فصلاں کاشت ہن، سب توں پہلے اے فصل کاشت تھئی ہے۔ تاں ایندے وچ پاݨی مکمل تھی ڳئے، تاں اے کھاد وی مکمل تھی ڳئی، اے چھوٹے چھوٹے ذرات پئن۔ او کیونکہ جیڑھی فصل پہلے کاشت تھی ونڄے نا، او ولا پکدی وی ساری فصلیں توں پہلے ہے۔ جیویں جیویں میرا بخت آ، ہمت کر۔ تیری ویڈیو کھڑا بݨیندا۔ اڄ تیکوں ہی ویڈیو وچ پیندا پیا، اپݨی ویڈیو ونڄ ݙیکھیں۔ ہاں، ݙیکھیں، ݙیکھیں۔ یار آہدے، میں تیریاں ویڈیو ٻہہ تے ݙیہدا رہندا۔ میں کہیا میں تے تیری ویڈیو پا چھوڑی، ہݨ میری وی ویڈیو، اپݨی ویڈیو ٻہہ تے ݙیکھیں۔ اے ہے ویور سونا یوریا وائٹ۔ اے پاتی اے ٻئے دیسی گٹو وچ ودے۔ D A P black mix کر کے ݙینا پیا۔ کتنا سپیڈ دے نال پاݨی کوں چھکاؤ کیتی پئی ہے۔ ایݙو بڑی سپیڈ نال پاݨی نکلدا پیا۔ اگر اللہ پاک دی قدرت ہے کہ داݨے اساں جناں زمین دے اندر چھٹ ݙیندے سے رول ویندوں، تاں اوندے وچ اللہ پاک ایسی برکت لیندے کہ کتنا ہک سبزہ تھی ویندے، اوندے بعد گندم تھی ویندی ہے۔ ہک داݨے دے بدلے وچ 50، 60 داݨا ہوندا ہے۔ ہک داݨے دے بدلے اللہ پاک ساکوں کتنا، 50، 60 داݨا ݙیندے، ٹھیک ہے نا؟ اساں انسان جناں ولا وی اساں ناشکرے ہیسے، کیونکہ ہک مݨ اگر چھٹ ویندے سے تاں اوندے بدلے ساکوں تقریباً 30، 35 مݨ ملدن۔ اساں ولا وی شکر ادا اللہ پاک دا نہیں سے کریندے، ولا وی آہدے سے کم ہے۔ تاں ماشاءاللہ جیڑھلے سیزن ہوندے نا گندم دا، ہر طرف کیویں ہریالی تھی ویندی ہے، سبزہ تھی ویندے۔ اڄاں موسم بہار سٹارٹ کائنی تھیا، جیڑھلے موسم بہار the time start تھیسی نا، اے ہر طرف ماشاءاللہ ایویں یلو یلو کلر دے پھول ہوسن، تاں زبردست اور خوبصورتی ٻہوں زیادہ ہوسی اوں ٹائم۔ سویرے دے اصل ویور اساں کھڑے ہی تھئے سے، کیونکہ کم کرنا نا تھوڑا جیہاں، نہیں تے جیڑھلے کم نہیں ہوندا ولا تے بندہ نکل ویندے ٻئے پاسے۔ تاں چلائے سے بور، کھاد چھٹیندے آئے سے، نال نال ولا پاݨی وی ݙیندے آئے سے۔ اللہ تھوڑا جیہاں کم باقی تھوڑا رہ ڳئے، جیندے وچ ہݨ لئی کھڑے سے تقریباً اے ہے، اوندے بعد اے باغ ہے۔ جیڑھلے اے تھی ویسی، اوندے بعد ول فائنل۔ پہلے چاول دی فصل ہے، چاول دی فصل ختم تھئی ہے، ولا اوندے بعد ہݨ کماد دی فصل ہے، او کٹاؤ اوندا تھیندا پئے، او ختم تھیندی پئی، اوندے بعد ہݨ اے گندم آ ڳئی ہے۔ بس کجھ مہینے تک، تقریباً مارچ دے وچ مارچ اپریل دے وچ انہیں دا کٹاؤ، انہیں دا وی سٹارٹ تھی ویسی، جیڑھی گندم کاشت تھئی پئی ہے۔ فصل کوئی وی ہووے نا، اوندی ݙیکھ بھال بندہ ٹائم تے کرے، اونکوں ٹائم تے خوراک ݙیوے، پاݨی ݙیوے، تاں او اوسط وی ݙیندی ہے، فصل وی خوشحال رہندی ہے۔ تاں کم شم کر تے اساں ہݨ فری تھئے سے، تے میں ہݨ آ تے بسترے دے اندر آ تے لکیاں، کیونکہ ہتھ پیر ٹھرے ودے ہن، ٹھنڈک ہے نا، سردیاں ہݨ ٻہوں زیادہ تھیندیاں پئن پہلے کولوں۔ تاں اتھیں کریں پئے اڄ دی ویڈیو اینڈ۔ امید ہے تہاکوں ساݙی اڄ دی ویڈیو اچھی لڳی ہوسی۔ اگر اچھی لڳی ہوسی تاں چینل کوں ضرور سبسکرائب کریسو۔ تاں ملدے ہیں انشاءاللہ نیکسٹ ویڈیو نال، تب تک کے لیے اللہ حافظ۔